آخری صلوات وارث زمانہ دے ظہور دی تعجیل واسطے پڑھ چھوڑو۔ ہک نعرہ ہی بلند فرماؤ، حیدر کرار دے نام دا، نعرہ حیدری۔ سب توں پہلے مقدس مقام تے دعا ہے، خداوند عالم تھولا ٹھورا یا منظور کوں مقبول فرماوے۔ خداوند قدوس تہاݙا تمام اہتمام اپݨی بارگاہ وچ عبادت شمار فرماوے۔ جیڑھا جیڑھا بندہ دربار وچ سری حسرت چائی ٻیٹھے، مولا اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ جیڑھے تنگ دست ہن، اللہ تنگ دستیاں دور فرماوے۔ مقروض مومنین دے قرضے اتارݨ دی سبیل پیدا فرماوے۔ خالق تہاݙے گھراں تے رحمتاں تے برکتاں دا نزول فرماوے۔ میں جناب دے سامݨے بالکل مختصر جیہے ٹائم which ذکر محمد و آل محمد پیش کرݨ لڳا، اور توقع رکھداں جیڑھے انی رات تک جاڳدے ٻیٹھے ہو، سارے عبادت سمجھ ٻیٹھے ہو۔ بھیݨ بھراواں دی چھیکڑی رات ہے۔ اس دا ناں ہے شب شہیداں، یعنی شہیداں دی آخری رات۔ دوستان محترم، بھائی ہوݨی ٻیٹھے، کتاباں پڑھو، راتاں لوکاں تے بڑیاں آئیاں، لیکن جیویں میدان کربلا اچ رات زینب تے آئی ہے نا، ایہو جہی رات کائنات اچ کہیں تے نہیں آئی۔ ہر بندہ ڄاݨدے حسین دی منگی ہوئی میعاد آئی، جنگ نہ کوں ہووݨی آئی۔ لیکن سید حبیب ابن مظاہر تے اکبر کوں بھیڄا، عمر ابن سعد کوں آکھو، ساکوں ہک ݙیہاڑ دی مہلت ݙے۔ مہلت دے لفظ وچ انہاں کمینہ سمجھائے، شاید کوئی بیعت دے متعلق سوچیندے۔ لیکن اگر میں آہدا رہنا بھئی حسین نانے دی امت توں مدت میعاد منگی نہیں، بلکہ میعاد ݙتی ہے۔ واہ واہ، واہ واہ۔ جو متاں اے میرے قتل توں بعد آ ونڄن۔ واہ واہ، واہ واہ۔ دوستو، ݙینہہ آئی گزر ڳیا ناویں آلا، ݙاہویں دی رات آ ڳئی۔ اس دے متعلق کتاباں لکھے، حسین اس رات دے ترائے حصے کیتے۔ پہلا حصہ صحابہ چ، ݙوجھا پردے داراں چ، اور تیسرا حصہ جیڑھا ہے، او عبادت خدا وچ۔ عشاء دی نماز دے بعد اللہ گھن ونڄی حالت ایہو خیمہ کھڑا ہے جتھے صحابہ دی میٹنگ کیتی سی نا۔ جیڑھے سامݨے آ ٻیٹھے، سید فرمیندن، میری منگی ہوئی میعاد مک ڳئی ہے۔ متاں کہیں دے ذہن وچ ہووے علی دے پوترے نے جنگ کریسن، اساں مال لٹیسوں۔ میں راز توں پردہ پیا کھولیناں، فرمیندن، کل جنگ ہووݨی ہے، میں ماریا ونڄݨا ہے۔ جیڑھا میرے نال رہے، اوہی ماریا ویسی۔ تے ٹھڈا ساہ بھر کے فرمیندن، پرسوں زینب کڑیاں پا کے شام لڳے۔ بھلا ہووے یار۔ فرمیندن، میں تہاݙے سراں توں اپݨی بیعت چاہنا، سوہݨیاں جوانیاں وطن تے ونڄ ہنڈاؤ، سوہݨیاں ضعیفیاں وطن تے ونڄ ہنڈاؤ۔ میں ڄاݨاں تے میریاں بھیݨیں ڄاݨن۔ سید ہی فرمایا، عباس چراغ بجھا ݙے، ساریاں روایتاں لکھا ہے۔ ہک دفعہ نہیں، ترائے دفعہ چراغ بجھوایا۔ جیلے سید چوتھی دفعہ عباس کوں آکھیا نا، چراغ بجھا، میں اکھاں نال پڑھے، صحابہ چوں سب توں پہلے جاعون حبشی اٹھی کھڑے۔ او ہتھ مار کے آکھیا، مولا چراغ نہ بجھوا۔ ہک دفعہ وت اوہے جملہ آکھ، جیڑھا تیرے نال رہیا کے ہوسی۔ سید آہدے جاعون او ماریا ویسی، جملہ سݨے اللہ واسطے جاعون دا۔ جاعون آہدے، مولا اڳے کݙ اساں زندہ ودے ہاں۔ مولا جݙاں دا تیری بھیݨ حویلی چوں ٻاہر نکلی ہے نا، اساں زندہ نہیں، ساݙیاں لاشاں ودیاں۔ تیریاں بھیݨیں کہیں لے کتھے سفر ہے، کہیں لے کتھے سفر ہے۔ جاعون ہتھ بݨ ڳیا تے ڄاݨدے ہاں، تیکوں ساݙی لوڑ کونی، لیکن مولا مہربانی کر، ساکوں تیری بڑی لوڑ ہے۔ ماں دے پردے دا واسطہ ای، ساکوں آپ توں جدا نہ کر۔ میرے علاقے دے شریف ٻیٹھے ہو، اللہ دی قسم، جاعون دے جذبات ݙیکھ کے نا، شبیر کول سݙے، میرے مولا ہاں نال چا لائے۔ فرمیندن، جاعون تاں اس قبیلے دا بندہ ہے جیندے وجود توں پسینے توں بدبو آندی ہے، لیکن جذبات، جیڑھا تیرا جاعون عقیدہ ہے نا، میں زہرا دا پتر وعدہ پیا کرینا، کل آلا ݙینہہ ڈھلݨ ݙے، لوک ترائے ترائے میل توں تیری لاش تے ٹر آسن۔ آکھسن امبر تے کستوری دا سوداگر لتھا پئے۔ روایت لکھے، جاعون دے بعد زہیر ابن قین اٹھے۔ اس ہتھ ٻنھ کے آکھیا، مولا مرݨا کوئی نہیں؟ فرمایا، کل نفس ذائقۃ الموت، موت ہر کہیں تے آوݨی ہے۔ اے ہتھ ٻنھ کے آہدے، توں موت ݙسا جیڑھی تیرے قدماں نالوں بہتر ہووے۔ مولا مہربانی کر، ساکوں اپݨے قدماں توں جدا نہ کر۔ روایت لکھے وت بریر ہمدانی اٹھے۔ اس آکھیا، مولا میں پورے صحابہ دی طرفوں ضمانت ݙینا، اساں تیکوں چھوڑ کے وینے ہاں، لیکن ہک ڳل دا جواب ݙے، آپ نالوں وݙا ٻوہا کوئی ݙسا۔ روایت وچ ملدا ہے، جیڑھے صحابہ دے جذبات ݙٹھے نا، خیمہ توں ٻاہر آ کے مدینے توں منہ کر کے آکھا، نانا ہک دفعہ کربلا آ۔ نانا توں سݙیندا ہیں، صحابی ولدے نن، میں بیعت ہی چا گھدی ہے۔ میں جنت دے دروازے کھولی ٻیٹھا، میکوں چھوڑ کے ویندے نہیں۔ پاسے نال آواز ہے، تیݙے ہی صدقے، تیݙے صحابیاں دا ہی صدقے۔ دوستو، پھر اندر آ کے حبیب دی ٻانہہ نپیس۔ آہدا، یا حبیب، میں تہاکوں اپݨا اپݨا مقام ݙکھاواں، جتھے تساں لاہوݨا ہے۔ حبیب آہدے، پہلے میکوں اپݨے مقام تے گھن آئے۔ میکوں آکھا، حبیب، اتھے تیں شہادت پاوݨی ہے۔ چند قدم ٹر، اتھے بریر پاوݨی ہے، اتھے مسلم بن عوسجہ پاوݨی ہے، اتھے عبداللہ پاوݨی ہے، اتھے سعید پاوݨی ہے۔ حبیب آہدے سارے مقام میکوں کھڑو کے ݙکھائے۔ لیکن ہک مقام ایسا ہے جتھے کمر تے ہتھ چا رکھیس تے میکوں آکھس، حبیب، اتھے میرا سوہݨا ٻچڑا اکبر بس۔ بھلا ہونے یار، بھلا ہونے۔ اڄ جیکوں رووݨ نہ آوے اپݨے مقدر کوں، اڄ نہ روسے تاں کݙاں روسے۔ اتھے میرا سوہݨا ٻچڑا اکبر لاسی۔ حبیب آہدے، بس ہک مقام تے گھن آئے، ٹھڈا ساہ بھر کے ایہو کجھ آکھس، اتھے میرا یتیم بھتریجا لاسی۔ حبیب آہدے، میری ٻانہہ نپ کے، میں حیران تھیا جو کݙے اللہ ڄاݨے گھن ویندا ہے۔ حبیب آہدے، ٻہوں پرے جیلے دریا دی کندھی تے گھن ڳیا ہے نا۔ حبیب آہدے، میں ݙٹھا جیویں نمازی تشہد تے ٻہندا ہے نا، ٻہہ کے ٹھڈا ساہ بھر کے آکھس، حبیب، اتھے عباس لاسی۔ میری جنگ مک ویسی۔ حبیب آہدے، اس ویلے میں ہتھ چا ٻدھے۔ میں آکھیا، مولا، سارے جو مقام ݙکھائے نے، اللہ دے ناں تے ݙسا، تئیں کتھے آخری سجدہ ݙیوݨا ہے؟ فرمایا، جناب، میں تیکوں اپݨا مقام سجدہ ݙکھاواں۔ حبیب آہدے، ٹٻے دی گیڑ نال میکوں آکھس، رک ونڄ۔ آپ ٹٻے تے در کے ݙوجھے پاسے لتھا ہے۔ روایت دے لفظ ہن، حبیب آہدے، اتنی دیر تھی ڳئی جو میکوں خطرہ لاحق تھیا جو اکبر دے بابے دیر کیوں کر ݙتی؟ لیکن حبیب آہدے، لحظے دے بعد جیلے میرے کول آئے، ݙاڑھی ہنجوں نال تر ہس۔ تے میکوں آکھس، حبیب، ناراض نہ تھیویں، میں جاہ نہ ݙکھا سڳدا جو میری ماں والاں نال ٻہاری ݙیندی ٻیٹھی تے آہدی ٻیٹھی ہے، میں حسین سنگریزاں واسطے تاں نہ پالیا، میں تاں چکیاں پیہ پیہ کے ٻہوں اوکھا پالا، ایہو میرا لائق ٻچڑا۔ بھلا ہونے یار، بھلا ہونے۔ دوستان محترم، پورے مقام ݙکھا کے نا حبیب کوں۔ سید جیلے ولے، سید فرمیندن، حبیب، صحابہ دی ہک منت کر، اپݨے خیمے پٹ کے ساݙے خیمہ دے نال گھن آون، تاکہ تہاݙے خیمہ دیاں طناباں تے ساݙے خیمہ دیاں طناباں، انہیں کوں ہکا ڳنڈھ ہووے۔ میری میعاد مک ڳئی ہے۔ اے کمینے لوگ ہن، ہو سڳدا ہے شب خون مارن تے زینب میرے نال ہے۔ حبیب صحابہ کوں حکم ݙتے، سارے صحابہ خیمہ پٹ کے نال لائے۔ اور بھائیو، ہر راوی لکھا ہے، اس رات وچ حسین دے خیمہ چوں عبادت دی اس طرح آواز آندی ہے، جس طرح مکھیاں دے چھتے کنے بھربھراٹ دی آواز آندی ہے۔ قرآن دی آواز جو ڳئی ہے نا سجاد دے کن تے، اس نے ہکل ماری نے، فاطمہ، جی شاہ، اے کہیں آوازاں جیڑھیاں میرے کن تے پئیاں آندیاں؟ اڄ تہاݙے بابے دے صحابہ خیمے نیڑے گھن آئے۔ غیور آہدے، سݙ نہ میرے بابے کوں۔ رووݨ لیو، میرے مولا ہن، سجاد کیوں سݙے؟ بابا، اندازہ کرو، جیڑھی آواز میں پیا سݨدا، میری پھپھیاں دے کن تے نہ پئی آندی ہوسی۔ بابا، میری غیرت گوارا نہیں کردی، نہ کو آکھو نا خیمے پرے گھن ونڄو۔ سݨا ݙیواں، 10ویں دی رات تے جب جواب حسین ݙتا ہے، سید سر چم کے فرمائندے، سجاد، اساں اڄ دی رات دے مہمان ہاں۔ اڄ ساکوں اتھائیں رہݨ ݙے، کل جتھے مرضی آوی خیمے بدل آویں، مرضی آئی کہیں دی آواز برداشت کریں، مرضی آوی کہیں دی نہ کریں۔ یار میرے علاقے آلیو، میں سید ہتھ ٻدھی کھڑا، جیڑھے پیو دے صحابہ دے قرآن دی آواز برداشت نائی کردا، اللہ ڄاݨے کل دیگر جیلے پھپھی آکھے، اکبر، میں چادر لٹائی کھڑی ہاں۔ شالا دنیا دے غم وچ نہ روویں۔ دوستان محترم، تاریخ وچ ملدا ہے، اے او رات ہے جیں کہیں بندے دا ایݙا وݙا مقدر تبدیل کیتا ہے، جیڑھا ٻہوں وݙا گناہگار ہے۔ او بندہ جیں حسین دے گھوڑے دی واڳ نپی، ناراض نہ تھیوے۔ او بندہ جیں شبیر کوں آکھیا کہ خیمے پٹ ڳئے، لیکن ایہا رات جیڑھی آئی ہے نا، عمر بن سعد میٹنگ سݙی افسراں دی۔ کیونکہ حر ٻہوں وݙا جرنیل ہے۔ آہدے حر، حسین دی میعاد مک ڳئی، کل فجر دی نماز پڑھ کے پہلا تیر تیں چلاوݨا ہے۔ روایت دے لفظ ہن، حر چپ ٻیٹھا رہے۔ اس مونڈھے تے ہتھ رکھیا کہ حر، میں تیݙے نال ہاں۔ پہلا تیر حسین والے پاسے تیں مارݨا ہے۔ اس لے حر کوں آکھیا، ذرا وکھری میری ڳل سݨ۔ راوی لکھے، ٹٻے دی گیڑ نال گھن ڳئے۔ حر چادر وچھائی، آہدے چادر تے ٻہہ نا۔ آمنے سامنے جو اگر جملے تے توجہ کرنی ہے۔ حر آہدے ہݨ او ڳل کر۔ اے آہدے پہلا تیر تیں مارݨا ہے۔ روایت دے لفظ ہن، حر ایندی پلیت ݙاڑھی تے ہتھ لا کے آہدے، میکوں اللہ دے ناں تے ݙس، سچ غریب کوں مریسو؟ اے ظالم وی ݙیکھ کے آہدے، تیکوں کوئی شک ہے؟ حر، یقیناً کل جنگ ہووݨی ہے۔ حسین تے حسین دے پتر، بھتریجے، مہمان سارے مری ونڄݨے۔ تے حر، تیکوں میں ݙس ݙیواں جو زینب کوں قید کر کے شام کھڑ۔ اس لے ہتھ ٻنھ کے آہدے، منت کرداں، کہیں ملک تے ٹر ویسی۔ بھیڑی ݙال ہے، صلح دا ناں ہے، رستے کھول ݙیو۔ اے کمینہ تے حر بزدلی پیا کردا ہے۔ کݙاہیں حسین توں جنگ کل نہیں چکدی۔ روایت لکھے، اس لے چادر توں اٹھے۔ عمر بن سعد وی اٹھی کھڑا ہے، حر چادر چھڈ کے مونڈھے تے رکھی، بس میٹنگ والے پاسے نہیں ڳیا، سدھا اپݨے خیمے چ ڳئے۔ نوکر کوں آکھا، گھوڑے تے زین پا، لیکن ہݨ پاݨی نہ پلاویں۔ گھوڑے تے چڑھ کے ارادہ کیتا جو میں اپݨا ارادہ اپݨے بھرا کوں ݙساں جو میں تبدیل ہو ڳیا۔ بھرا دے خیمہ دے بوہے تے لتھے، ویلا کے جو تلوار ہیکل کر رہے، چراغ دے چانݨے تے۔ تلوار نال ڳالھاں پیا کردا ہے، تلوار کھل، نوریاں تے ناریاں دی جنگ ہے۔ تلوار تیں نوریاں نال ہووݨا ہے۔ تلوار، میرا تے میرے بھرا دا مقابلہ ہووݨا ہے۔ حر پردہ چا کے اندر داخل تھی پئے۔ تے روایت سلام پئے، بھرا ٻئے پاسے منہ چا کیتے۔ حر اڳوں ول آئے، میں تیݙا بھرا ہاں، جملہ آکھ چھوڑاں۔ بھرا حر دے پاسے ݙیکھ کے آہدے، منع جو کریندا رہیا ہاں، واڳ نہ نپ۔ آخر واڳ نپی نہیں، تے بتول دیاں دھیاں دے ویݨ پئے آندن۔ میرے خیمے چوں نکل ونڄ، کل تیری میری جنگ ہووݨی ہے۔ الحمد پڑھدا ہویا بھرا دے خیمے چوں نکل آئے۔ رووݨ جیلے بھتریجے دے خیمے چ داخل تھئے نا، بھتریجے آکھیا، چاچا میرے خیمے چوں نکل ونڄ، تیرا میرا رشتہ مک ڳئے۔ کہیں ملک تے ویندا پیا، تیکوں آہدا رہے میں ہندوستان لڳا ویساں۔ جیلے بھتریجے اے ڳل کیتی نا، جیڑھے سݨدے ٻیٹھے ہو، وت ٻاہر نکل کے دل اچ آہدا ہے، حرا کیا کیتوئی تے کیوں نہ پویا۔ تیں واڳ نہ نپی ہووے، اڄ بتول دیاں دھیاں تے وقت نہ آیا ہووے۔ وت پتر دے خیمے چ آئے۔ پتر آکھے، بابا تیرا میرا رشتہ مک ڳئے، تیری میری کل جنگ ہووݨی ہے، میری سنگت غریباں نال ہے۔ پتر دے جذبات ݙیکھ کے الحمد پڑھ کے سدھا اپݨے گھر والے خیمہ چ آئے۔ ݙیکھے دھی تے عورت مٹی تے ٻیٹھی ہے، ݙوہیں دے ہنجو لڑدیاں پئیاں۔ اس پردہ چا کے جیلے اندر داخل تھئے، عورت تاں ہنجو پونجھ کے نا اٹھی پئی ہے، لیکن دھی اتھائیں ٻیٹھی۔ اس پچھیا، عورت، توں روندیاں کیوں ٻیٹھی ہو؟ عورت اشارہ کیتے، دھی توں پچھ۔ دھی توں ݙٹھا، ٻچڑا روندی کیوں ٻیٹھی ہے؟ آہدی، بابا جے رووݨ دی وجہ پچھݨا ہے تاں خود لہا چا۔ قالین تے نہیں تھئی، میرے سامݨے مٹی تے ٻہہ، میں ݙسیندی ہے جو میں کیوں ٻیٹھی روندی۔ عزادارو، حر خود لہا کے رکھے تے دھی دے نال مٹی تے ٻہہ ڳئے۔ آہدے، ٻچڑا ہݨ ݙسا کیوں ٻیٹھی روندی ہے؟ دھی آہدی، بابا اعلان تساں کرایا ہے جو افسراں دیاں عورتاں نہر تے ونڄن؟ حر آہدے، ہاں اساں کرائے۔ بابا جیلے ونڄݨ the time تھئے نا، ماء میکوں سݙ کے آکھے، ٻچڑا توں ونڄ۔ میں آکھیا، میں اعلان تاں افسراں دیاں عورتاں دا ہے، میں تاں دھی ہاں۔ اس لے ماء میکوں رو کے آکھے، میکوں زینب دے ویݨ نہیں ونڄݨ ݙیندی۔ توں لڳی ونڄ۔ بابا ماء دا آکھا من کے میں لڳی ڳئی ہاں۔ لیکن بابا ناراض تھی تاں تیری مرضی، میکوں مار تاں تیری مرضی۔ نہ میں پاݨی اچ ہتھ پایا ہے، نہ میں پاݨی پیتا ہے۔ میں کندھی تے کھلو کے گلے ݙیندی رہی ہاں، توں واندا پئیں، سیداں دے ٻال تسے ٻیٹھے۔ بڑی توجہ نال ہݨ سݨدا ٻیٹھے تے آہدے وت ٻچڑا۔ بابا نہ میں پاݨی پیتے نہ پاݨی چھت پائے۔ اے بابا جیڑھی کل دیگر ندھاری آئی ہے نا، اس نے ساں ولی آندی آس۔ لیکن ریت اݙݨ دی وجہ توں ساکوں رستہ بھل ڳئے۔ جیلے ریت ہٹی، اندھاری مکی تاں کنیز میکوں آکھے جلدی قدم چا۔ اے تاں اساں بھل ڳئے ہیں تیرے پیو دے دشمن دے خیمے۔ لیکن بابا سزا ݙے تیری مرضی، میں قدم تیز نہیں کیتا، بلکہ میں ول ول کے دروازے دو ݙیہدی ہاں۔ بابا جیلے میں اساں دروازہ کراس کیتا ہے نا، پچھوں ہک ضعیفہ دا ٻڈھا آواز آئے، حر دی دھی رک ونڄ۔ بابا میں رک ڳئی ہاں، میں ݙٹھے میرے کول آئی، چٹا سر ہس۔ میکوں آکھس حر دی دھی، میکوں فضہ سݙیندن۔ میں بتول دیاں دھیاں دی کنیز ہاں۔ مہربانی کر ساݙے خیمے تک تے ڄل۔ بابا ایہو جہاں انداز سوال کیتا جو میں ول پئی ہاں۔ حر آہدے وت ٻچڑا۔ بابا جیلے قنات دا دروازہ آیا نا، حر آہدے وت ٻچڑا، اتھے دھی چپ کر ڳئی ہے۔ حر ترائے واری آکھے، ٻچڑا ٻولیندی کیوں نہیں؟ اس ویلے پیو دے پاسے ݙیکھ کے آہدی، پہلے توں ݙس انہاں خیماں اچ تیݙی کوئی بھیݨ رہندی ہے؟ ہائے او میݙا اللہ۔ اس ویلے حر آہدا ٻیٹھا ہے، حرا کیا کیتو ای تے کیوں آتو ای؟ اڄ ایݙی اجڑی ہے جو میں جئیں گناہگار کوں بھرا ٻیٹھی سݙیندی ہے۔ شالا دنیا دے غم وچ نہ روویں۔ حر آہدے ٻچڑا ݙس تاں سہی۔ آہدی بابا کیشے ݙساں، توں آہدا میرے دشمن ہن۔ او جیڑھی وݙی سئیݨ ہے نا، میں داخل تھئی ہاں تے میرا سر چم کے آکھے، حر بھرا دی دھی، جی آئی۔ بابا بیبیاں کٹھیاں تھی ڳئیاں، کوئی میرا سر چمدی آئی، کوئی میرا ہتھ چمدی آئی۔ بابا توں آہدے دشمن ہن، کوئی تیکوں چاچا سݙیندی ہے، کوئی تیکوں ماما سݙیندی ہے۔ حر آہدے وت ٻچڑا، طبیعت تے کنٹرول کیتی ٻیٹھے۔ آہدے بابا حسین اشارہ کیتا ہے۔ اتھائیں دروازے تے قالین تے کنیز گھن آئی تے میکوں آکھس قالین تے ٻہہ۔ بابا میں ٻہہ ڳئی ہاں۔ لیکن تھوڑی جئی دیر دے بعد حسین دی بھیݨ ہک ڳل کیتی ہے، میں چاہندی ہم زمین پھٹ ونڄے ہا، اتھائیں زمین میکوں جگہ چا ݙیوے ہا۔ حر آہدے کیڑھی ڳل؟ آہدی بابا جیلے میں ٻہہ ڳئی ہاں نا، میرے پاسے ݙیکھ کے آکھس، حر بھرا دی دھی، گرمیاں اچ کوئی وی آوے نا۔ ہائے میݙا اللہ۔ ٻچڑا پاݨی پچھیندا نہیں بلکہ ݙیویندا ہے۔ لیکن تریجھا ݙیہاڑا ہے، تیݙے پیو ساݙا پاݨی بند کیتا ہویا ہے۔ اے ذرا ݙیکھ نا ٻالاں آلے پاسے۔ بابا میں ݙٹھا ہے ٻال دائرہ بݨا کے ٻیٹھے ہن، کنہاں دے تریہہ توں منہ کھلے ہوئے ہن، کنہاں دے بند ہن۔ بابا جیلے میں ٻچاں دی حالت ݙٹھی ہے نا، بابا تیݙی قسم میں ٻہہ نہ سڳدی۔ میں آکھیا سئیݨ میکوں اجازت۔ اس نے آکھیا ہک منٹ رک۔ آہدی بابا کوئی ایݙے شریف ہے نا، ٻولی نہیں، خالی اشارہ کیتا۔ ہر مستور اٹھی کے اپݨے خیمے اچ ڳئی ہے۔ میں ݙٹھا جیلے ٻاہر نکلن، کہیں دے ہتھ اچ زیور ہئی، کہیں دے ہتھ اچ کپڑے ہن۔ اسے سئیݨ ہک رومال وچھایا ہے، سارے کپڑے تے زیور کٹھے تھئے۔ تے جیلے ڳنڈھ بݨائیس نا، میکوں آکھس مدینے آویں ہا، تیرے آوݨ دا مل پووے ہا۔ کربلا اچ میں غریب تھی ڳئی ہاں، ایہا تھوڑا جیہا تحفہ میݙا قبول کر۔ اس ویلے حر ٻولیا، آہدے گھدے تاں نہ نی نا؟ پیو دے پاسے ݙیکھ کے آہدی بابا گھناں یا نہ گھناں، تیرے تاں دشمن ہن۔ حر دل اچ آہدا ٻیٹھے، انہاں زیوراں تاں کل دیگر ویلے ٻہوں جائی تقسیم تھیوݨا ہے۔ کوئی کہیں گھن ونڄݨا ہے، کوئی کہیں گھن ونڄݨا ہے۔ لیکن دوستو، طبیعت تے کنٹرول ہے۔ آہدے وت ٻچڑا۔ بابا میں حسین کنے اجازت منگی، میں آکھیا میکوں بابا ناراض تھیسی۔ دروازے تک میرے نال آئی تے میکوں ول ول سر چم کے آہدی آئی، حر بھرا دی دھی، اساں تیݙے پیو دا قصور تاں کوئی نہیں کیتا۔ ہائے میݙا اللہ۔ بابا جیلے میں ٻاہر نکلݨ لڳی ہاں نا، میرے دامن کوں چھکی آئی ہے۔ بابا میں ݙٹھا 4 سال دی ہک معصوم آئی۔ میکوں ایہو کجھ آکھس، چاچے دی دھی تیکوں سݙیا تاں میں آئی۔ میں آکھیا توں کوݨ ہیں؟ میکوں آکھا سنڄاݨ، میں حسین دی دھی ہاں۔ میں آکھیا معصومہ حکم کر۔ یار بھیݨیں آلے بھرا ہی ٻیٹھے ہو، بھراواں آلیاں بھیݨیں پردے۔ میکوں آکھس ناراض نہ تھیویں تے ہاں میں غریب۔ اے تھوڑی جئی تکلیف کریندی، اس خیمے تک میرے نال ڄلدی ہیں؟ میں آکھیا معصومہ بسم اللہ ڄل۔ بابا او خیمے بدلدی آئی ہے، میں پچھوں ٹردی آئی ہاں۔ ہک خیمے دا پردہ چا کے داخل تھئی ہے، میں وی تھی ڳئی ہاں۔ بابا میں ݙٹھے خیمے اچ پینگھا بݨا کھڑا تے پینگھے اچ ہک ٻال ستا پیا ہے۔ بابا پینگھے دے نال ونڄ کھڑی ہے تے منہ توں کپڑا چا کے نا، اوندے مونڈھے تے ہتھ رکھیا، آکھس، اکھ بھال، دریاواں دے بادشاہ دی دھی آئی کھڑی۔ ہائے او میݙا اللہ یار، ہک واری آکھو ݙاہویں دی رات ہے۔ سکینہ، دریا تاں تیری ݙاݙی دے حق مہر ہن۔ پر میرے پاسے ݙیکھ کے آکھس، چاچے دی دھی، اے میرا نکا بھرا ہے۔ تریجھے ݙیہاڑے تلے پیو ساݙا پاݨی بند کیتا ہویا ہے۔ اگر وس لڳ پووی تاں ہک جام پاݨی دا ݙے چھوڑ۔ میں اس لے ہتھ ٻنھ کے آکھیا، کوشش کریساں جو پاݨی تیݙے تک پہنچاواں۔ اے ڳالھاں کر کے وت اٹھی کھڑی ہے۔ تے اے کجھ آکھس، بابا میں تیݙی دھی ہاں، میں زندگی اچ کوئی شے نہ منگساں۔ بابا ہک مشک ݙے جو میں ݙے آواں۔ ٻچی میݙی ٻہوں وݙی منت کیتی ہے۔ بھائی جتنا کنٹرول کیتی ٻیٹھا ہئی نا، اس لے حر دے ہنجوں لڑھی ہن۔ تے دھی دے پاسے ݙیکھ کے آہدے، ٻچڑا ہݨ تاں میں آپ ہی تساں۔ اولاد والے ٻیٹھے ہو کہ تاں ݙری ٻیٹھی ہئی۔ جیلے حر آکھے نا میں تساں تے میں معافی منگݨ وینداں۔ اللہ دی قسم، پیو دے سامݨے اٹھی کھڑی ہے۔ تے آہدی ہے، ہݨ کئیاں معافیاں جݙاں زینب اجڑ ڳئی ہے۔ بابا ہݨ کئیاں معافیاں منگدا ہے؟ جݙاں بتول دے صحرا اچ ویݨ پیا تے حر آہدے، ٻچڑا ویندا تے ہاں، ٻہوں وݙے لجپال ہے۔ دوستو، حر ٻاہر نکل آئے، نکلݨ ہی بڑا اوکھا ہے۔ اگر روایت پڑھ کے ݙیکھو تو بھرا اس آکھ کے نکل آئے جو تہاݙے پاسے اݙے پیا ویندا، میں ولاوݨ پیا ویندا۔ بھرا ہی نکل آئے، پتر ہی نکل آئے، بھتریجا ہی نکل آئے۔ آکھی حر ایہا ڳالھ ہے جو میں ولاوݨ ویندا۔ جیلے چار کٹھے تھئے نا، اس لے حر گھوڑے توں لتھے، بھرا کوں آکھس، میرے ہتھ ٻدھ۔ اے بڑے گستاخ آتے نے، زینب روائی ہے۔ لیکن بھرا ٻنھیندا ہے تے ڳنڈھ کھل ویندی ہے۔ جیلے بھرا کوں آکھس نا، ڳنڈھ کس کے ݙیکھ کھلدی کیوں ہے؟ پاسے نال آواز آئے، ہتھ نہ ٻنھا، میں زہرا پئی آندی ہاں۔ حر اگر توں گناہگار ہے تاں میرا پتر ٻہوں وݙا لجپال ہے۔ اینوں توں آ، اینوں میں بتول پئی آندی ہاں۔ میرے علاقے آلیو، جیڑھے کوکا مار کے پئے روندے ہو، عباس دا پہرا لڳا ہویا۔ جیلے غازی دی گھوڑا تے دید پئی نا، عباس ہکل ماری، کون ہی میرے راز تے؟ حر دی ہولے آواز آئی، عباس میں حر ہاں۔ عباس دا نعرہ تکبیر بلند ہے۔ فرمائے نے، وس ناہی لڳدا جݙاں باغ نپی آئی ہاں۔ میں سکدا ودا۔ اللہ دی قسم ہے تے شبیر دی خیمہ چوں آواز آئی ہے، عباس کجھ نہ آکھیں، میرا نواں مہمان پیا آندے۔ ہائے او تیݙی لجپالی۔ اکبر قاسم ونڄو چاچے دا استقبال کرو۔ اکبر قاسم آئے، شبیر آپ قنات توں ٻاہر آ ڳئے۔ رووݨے حر قدماں تے ہتھ رکھدے۔ آہدے میں ٻہوں گناہگار ہاں۔ شبیر ٻانہہ نپ کے ہاں نال لا کے آہدے، میں تے ٻہوں وݙا لجپال ہاں۔ جیلے حسین آکھے نا، میں معاف کیتا ہے، جملہ آکھ ݙیواں؟ حر آہدے، ہک منت لا، مہربانی کر قنات دے دروازے تک میرے نال ڄل۔ سید آہدے، میں معاف کیتی کھڑا، قنات دے دروازے تے کیوں ویندیں؟ رو کے آہدے، جݙاں میں باغ نپی آئی، تیریاں بھیݨیں ݙیکھݨ آلیاں، تیری بھیݨ توں ونڄ کے معافی منگدا۔ جیلے حر آکھے نا معافی منگدا، حر دے دامن کوں سڄے کھٻے چھکی آئی ہے۔ حر ݙیکھے تاں زینب دی جوڑی آئی کھڑی ہے۔ تے آہدی ہے، ماما ساݙی ماں دروازے تے آئی کھڑی ہے، دعا پئی کردی ہے، متاں میݙا حسین بچ ونڄے۔ بھلا ہووے یار، بھلا ہووے۔ اللہ تہاݙی عبادت قبول کرے۔ دوستان محترم، جیڑھا حسین پردے داراں چ حصہ گزارا ہے نا، روایت لکھا ہے، حضرت ہر پردے دار دا حوصلہ ݙٹھا ہے۔ ݙیکھے رات جو بݨ ڳئی ہے، اجڑیاں کوں پتہ لڳ ڳئے، ݙیکھا حوصلے نہ ݙیکھے ہیں۔ آ کے پہلے پہلے بھیݨ زینب دے خیمے تے ݙٹھے تے پتراں کوں سامݨے ٻلہا کے آہدی ٻیٹھے، جعفر طیار دے پوترے ہو، تے کل مامے تے جنگ جڑ ڳئی ہے۔ میرا لال، تہاݙا کیا خیال ہے؟ پتر ہتھ ٻنھ کے پئے آہدن، اماں اجازت گھن آ رہے، تیرا کم ہے۔ وعدہ کردے ہاں، لڑدے لڑدے اکبر دی جاگیر توں ٻاہر اٹھݨ۔ میرے مولا آفرین آ کے ݙوجھے خیمے چ آئے، لیکن روݨ لے جیلے حسین خیمے دے ٻاہر آ کھڑا ہے نا، کوئی ایہو جیہا فقرہ شبیر سݨائے جو نیر لڑھݨ لڳ ڳئے۔ جو بھائیو، اندر چراغ دے چانݨے تے ہک مستور ٻیٹھی ہئی، تے آہدی ٻیٹھی ہئی، میرا اللہ، میکوں وی اولاد ݙتی ہوئی آ۔ ساریاں بیبیاں اولاد کوں تیار پئیاں کردیاں، میری اولاد جو کوئی نہیں، ورنہ میں تیار کراں۔ میرے مولا خیمے بدلدے ہن، جیلے قاسم دی ماں دے خیمہ دے بوہے تے آئے نا، پتر کوں آہدی ٻیٹھی، میں 13 سال تک انہاں ڈیمب وچ پالا ہے، چاچے تے جنگ جڑ ڳئی ہے، قاسم ٻچڑا کے خیال ہے؟ آہدا ٻیٹھا یا ماں اگر چاچے اجازت ݙتی نا، تئیں دی قسم ہے جݙاں ولساں توں سنڄاݨ ہی نہ سڳسیں۔ عزادارو، حسین ہر خیمے دا ٻوہے توں جائزہ گھدا ہے، لیکن ہک خیمہ ہے جو حسین ایہے جئی ڳل سݨی جو پردہ چا کے اندر داخل تھی پئے۔ دروازے تے آئے تاں چٹے سر آلی ضعیفہ ہے، ہکلاں مار کے پئی آہدی، ہاؤ تاں چار، توڑے ہک تاں آ جو میں حسین توں قربان کراں۔ اے جملہ ایسا شبیر پردہ چا کے اندر داخل تھئے تے چٹے والاں تے بوسہ ݙے کے آہدے، اماں میں وعدہ کرداں، جݙاں میں قربانی تے ویساں، میں آہدا ویساں میں فضہ دا پوترا۔ توں ساݙی ماں ہے، میں آکھساں میں فضہ دی قربانی ہاں۔ دوستان محترم، صاحب مال سبطین دا ہک جملہ پڑھداں۔ بھائی سید علی شاہ اس لکھا ہے، اللہ تہاݙا بھلا کرے۔ سیداں توں علاوہ جیڑھے امتی ٻیٹھے ہو، سید ہو کے تہاݙا شکریہ ادا پیا کرداں۔ تہاݙے نکے نکے ٻچے جاڳدے ٻیٹھے، انہاں دا بھرا مر ونڄے تے سم ویسے۔ ذرا انہاں کنے پچھو، تہاکوں کئیں ݙسا جو بھیݨ بھراواں دی چھیکڑی رات۔ اللہ اکبر۔ میں صدقے تھی پوواں۔ توں اڄ آلی رات جاڳدا ٻیٹھا ہیں، اڄ آلی رات۔ میں شکریہ ادا پیا کرداں امتیاں دا۔ قرآن گھن آ میݙے سر تے، مال سبطین لکھا ہے، 8، 9 تے 10 آلیاں راتیں نہ حسین ستا ہے، نہ سکینہ ستی۔ او لکھدا ہے، جݙے پیو ٹردا ہے، پیو دے نال ہے۔ تے سید آہدے، سکینہ سم پو۔ آہدی توں سمیں تاں میں سماں۔ تیݙے سینے دے بغیر میکوں، واہ بھائی واہ، بھلا ہووی یار۔ تیݙے سینے دے بغیر میکوں نیندر نہیں آندی۔ او لکھدا ہے، ایہا رات جیلے ادھ رات توں ڈھلی ہے نا، آندی آندی جا تے میرے مولا دھی کوں چا گھدا ہے۔ او لکھدا ہے، سدھا رباب دے خیمے آئے۔ میری شاید تعلیم اٹھی کھڑی ہے۔ بسم اللہ، موقع مل ڳئے نے کدی دے خیمے آوݨ دا۔ میرے مولا فرمائے، رباب ٹائم کوئی نہیں، ہک مجبوری گھن آئی ہے۔ اے تریجھی رات تے جاڳدی ودی ہے۔ رباب کل تاں ݙینہہ چڑھݨے، اللہ ڄاݨے وت سمے یا نہ سمے۔ رباب بستر بݨا، میں کوشش کرداں جے سم ونڄے۔ او لکھدا ہے، میری شاید بستر بݨائے، میرے مولا دھی کوں اپݨے ہتھاں نال چا کے سمائے تے کمر تے ہتھ رکھ کے آہدے، سم پو، رات ٻہوں کھڑی ہے۔ جیلے پیو آکھے نا، رات ٻہوں کھڑی ہے، بستر توں اٹھی ٻیٹھی۔ ہتھ بنھ کے آہدی، ماں دا واسطہ ای، میکوں بستر توں چا کے۔ او لکھدا ہے، شبیر چا کے ریت تے ول ٻیٹھے، دھی کوں جھولی چ پا ٻیٹھے، لیکن جھولی چھوڑ ݙتی، پیو دے سامݨے آ ٻیٹھی۔ تے آہدی، بابا ہک دفعہ وت آکھ نا، کیا کھائی؟ سید آہدے، میرا لال تریجھی رات جاڳدی ودی ہے، سم پو۔ پیو دے پاسے ݙیکھ آہدی، ہر پردے دار دے خیمے چوں ڳیا تے میں تیݙے نال رہی ہاں۔ تے جݙاں بھیݨ کنے ڳئے، میکوں آکھئی ٻاہر رک ونڄ، میں بھیݨ نال کوئی نویکلی ڳل کرنی ہے۔ بابا میکوں نہیں پتہ تساں بھیݨ بھراواں کیڑھیاں ڳالھیں کیتیاں، لیکن بابا میکوں ہک لفظ پھپھی دا یاد ہے، ہک تیرا یاد ہے، جو میری پھپھی تیرے کنے پچھا ہے، حسین اڄ کیڑھی رات ہے؟ تیں جواب وچ آکھے، بھیݨ میکوں رڄ کے ݙیکھ گھن، بھرا دی زندگی دی چھیکڑی رات۔ امام بابا تیݙی زندگی دی چھیکڑی رات ہووے تے میں سم پوواں۔ بابا توں جݙے ٹردا رہسیں، میں تیݙے نال ٹردی رہساں۔ ایندا اجر تہاکوں حسین دی ماں ݙیوے۔ دوستان محترم، صاحب مال سبطین دے جملے پیا پڑھداں، مقتل دی وݙی کتاب ہے۔ او آہدا ہے، حسین جیلے مصلیٰ وچھایا ہے نا، ادھ رات دے بعد مقام سجدہ توں ہٹ کے نا، او لکھدا ہے، کمر تے ہتھ رکھ کے حسین جیلے قیام شروع کیتا ہے، پیو دا منہ ݙیکھݨ لڳ ڳئی۔ اڳلا جملہ اوکھا ہے۔ او آہدے، جیلے حسین رکوع وچ آئے نا، بس پیو دا چہرہ نظر آسن، رخسار دے بھار زمین تے لیٹ پئی تے پیو کوں ݙیکھݨا شروع کیتا۔ او آہدے، حسین جیلے سجدے سر رکھا ہے نا، تے سید سجدہ لمبا کیتا ہے، وت رو رو کے آہدی آئی، سر چا او زہرا دا ٻچڑا۔ جیلے حسین سر چائے، سید آہدے، سکینہ روندی کیوں ٻیٹھی ہیں؟ آواز آندی ہے، بابا ایہا رات ہے، ݙینہہ ابھرݨا ہے تے چہرہ چھپ ونڄݨا ہے۔ بابا میں پوری زندگی سکدی رہساں۔ دوستان محترم، کتاباں لکھا ہے، زیادہ تر حصہ پردے داراں والا حسین او بھیݨ کنے گزارا ہے۔ اڄ تک دنیا حیران تے پریشان ہے، کسے کوں پتہ نہیں لڳا جو بھیݨ بھراواں کیڑھیاں ڳالھیں کیتیاں۔ بعضے لوک آہدن حسین بھیݨ کوں آہدا رہے، اماں دی ڄائی، تیرے ٻہوں اوکھا سفر ہے۔ اماں دی ڄائی، میں منت کردا ہاں، بد دعا نہ کریں۔ بھرا دا ڳل چم کے آہدی رہی ہے، توں اپݨی نبھا، وعدہ کردی ہاں تیرے خون کوں رنگ لا کے ولساں۔ بس سید کہیں لیا آہدا، زینب تیرے نال ٻہوں نازک پور ہے، اس پور دا خیال رکھیں۔ دوستان محترم، صحیح فیصلہ اڄ تک کوئی نہیں کر سکا جو بھیݨ بھراواں کیڑھیاں ڳالھیں کیتیاں۔ میں بالکل نیڑے آ ڳیا۔ پراݨا ویݨ ہے بزرگاں دا ہک سمے آلا، او قبلہ شاہ صاحب ٻیٹھے پڑھسن۔ اللہ دی قسم، بس بی بی بھرا نال ڳالھیں کردی ہئی تے بزرگ فرمیندے ہن، خیمے دا پردہ چا کے نا مشرق والے پاسے ݙیہدی ہئی۔ شبیر آکھے، اماں دی ڄائی کیشے ݙیہدی ہے؟ رو کے آکھس، ݙیہدی ہاں، ݙیکھاں میں اڄڑدی تاں نہ پئی۔ بھائیو، بھاویں توں جتنا روویں تے میں جتنا پڑھاں، آخر دھمی تھیوݨی ہے تے رات دھم پئی ہے۔ جݙے رات دھمی ہے، بھڄ کے بھرا دے ڳل وچ ٻانہہ چا پائی ہس۔ کائے سڄے ݙاڑھی چمدی ہے، تے آہدی، حسین، رات دھم پئی ہے۔ حسین دی لوکاں واسطے، میرے واسطے کالی رات پئی بݨدی ہے۔ قبلہ اٹھی آؤ۔ حسین، دھم پئی ہے رات، میں رل ونڄݨا ہے۔ آؤ جی۔ صدقے، صدقے۔ اللہ دی قسم ہے، میری سیݨ ایویں تڑپ ڳئی ہے جیویں پکھی نوں غس لڳ ویندے۔ میری سیݨ دی آوازاں دی اماں دا ڄایا ݙیکھ دھمی دھم پئی۔ دھمدی تاں پئی اے ویراں رات ظلمات دے، دھمدی تاں پئی اے ویراں رات ظلمات سمے۔ پنج پاک دی پیاری، پنج پنج واری ٻیٹھی ڳل سو۔ آکھے وے ویرݨ میں تاں منگاں دعا او ݙینہ ابھرے۔ سفیدی صبح دی ظاہر تھیسی، کر ویسم ویر تیاری۔ لا چا دیرا وقت دمن دے، میݙی من گھن گر میری سیݨ دی آواز آندی ہے، اماں دا ڄایا دھمی دھم ویسی۔ آواز آندی ہے، اماں دا ڄایا میں اڄڑ ویساں۔ ݙس وے ویرݨ جݙاں وطن تے ویسو، او صغریٰ جو پچھسی وے، ویرݨ کیڑھا حال سݨیسو۔ آواز آندی اماں دا ڄایا، میکوں ہک ڳالھ تاں ݙسی ونڄ۔ آواز آندی ہے زینب، ݙسا کیا پچھدی ہیں؟ آواز آندی ہے بعد تیݙے کن ویسی درداں مارے۔ او قسم خدا دی وے، ویرݨ تھیساں پیش کچہاری۔ آواز آندی ہے نانے تیݙے دیاں ویرݨ ملیا او بھیݨ تیݙی کوں وے ویرݨ تیݙے دم دیاں تاں۔ اکبر دی اذان سݨاواں۔ ہائے ہائے۔ میرے مولا دی آواز آندی، اکبر ٻچڑا، او میرا ݙاڑھی لاندا ٻچڑا، میریاں نانے دیاں شکلاں والا ٻچڑا ہویا۔ آواز آندی اذان سݨا۔ شاہ فرمایا، علی اکبر ٻچڑا، او اتے اورے آ پتر جوان ہے، انوں رات نویں دی دھم پئی اے، او اٹھی ݙے اکبر آ۔ ہو تیݙے پیو غریب کوں ویڑھ گھدا، اڄ ظلم والے طوفان۔ اٹھی ݙے اذان سݨ پھپھیاں گھننی میݙا لاز۔ میں سر اکبر دا ٻیٹھا خاک تے جنازہ۔ جڳ مک ویسی۔ او میکوں ݙس عباس بھرا، نہ توں ہوسی، نہ میں ہوساں، او گھن ویسی عیان دی بسم اللہ۔ ماتم حسین۔ ہائے حسین، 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 ہائے حسین۔ رات نویں الوداع۔